بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. عزیزان محترم، اے دین اسلام کہ اللہ رب العالمین ءَ مارا و شمارا داتا کہ اللہ ءِ چما بلاہیں نعمتانے۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ فرمائیں، الدین نصیحہ، دین یک خیرواہی یے۔ اے دین خیرواہی یے مردمانی واسطہ کہ مردماں چہ ہر قسم ءِ تکلیف و چہ ہر قسم ءِ مصیبت و چہ ہر قسم ءِ پریشانیاں در بکاں اور آہانا دنیا و آخرت ءِ خوشحالی ءِ طرفا بیاری۔ اے دین اللہ رب العالمین طرفا یک عظیم رحمتے۔ دین اسلام رب العالمین طرفا امن و سلامتی ءِ و یکے دومی ءِ خیرواہی ءِ و یکے دومی ءَ گوں تعاون کنگ ءِ و یکے دومی ءَ چہ مصیبت ءَ بچارینگ ءِ دین ءِ۔ اگر ما اے دین اسلام ءَ کما حقہ کہ آئی مطالعہ ءِ و آئی زانگ ءِ و آئی علم ءِ حق ءَ ادا بکنیں و بسمجھیں و بزانیں، تو یقیناً چہ دینا چہ شرتریں دین نہ ہست بوتگ و نہ دیمترا بی۔ اے آخری دین ءِ، انچو کہ اللہ تعالی فرمانی، ان الدین عند اللہ الاسلام، کہ اللہ ءِ نزدیک ءَ دین صرف اور صرف اسلام ءِ۔ تو مارا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آ اے دین ءِ قائد ایں، اے دین ءِ رہبر ایں، اے دین ءِ رہنما ایں، اے دین ءِ پیشوا ایں، اے دین ءِ بیان کنوک ایں، اے دین ءِ سمجھائینوک ایں، اے دین ءِ سرا من و عن عمل کنگ و مارا شمارا پیش داروک ایں۔ اور اے دین اسلام ہما وقتا اللہ رب العالمین مئے شمئے عملانا قبول کن کہ مئے شمئے تمام عمل اللہ و اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مطابقا ببا، ہما وڑا کہ اللہ ءَ گوشتا اور ہما وڑا کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ مارا شمارا حکم داتگ و پیش داشتا۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءَ فرمائنت کہ لا ضرر ولا ضرار۔ دین اسلام نہ ترا اجازت دنت تو وتارا نقصان طرفا، نہ دگریا نقصان طرفا بیارے دور بدیے۔ تو عزیزان محترم، موجودہ دور توکا کہ یک بلاہیں وبائے، تقریباً اے دومی سال ایں کہ اے دنیا توکا پھیلتا و ہچ جاگہ پش نہ کپتا، ہر جاگہ پھیلتا و چنچو انسان چمشی ذریعہ اللہ رب العالمین ءَ آ وفات کتگاں اور چنچو رکتگ و وش بوتگاں، چنچو انگا تکلیفانی توکا ایں۔ ہنو موجودہ لہر کہ اشی پھیلگا ایں، خاصتاً مئے شمئے علاقہ یاں تربت ءَ اور مکران ڈویژن ءَ، گوادر بہ بی، پنجگور و تربت و بلیدہ و زامران و علاقہ یاں توکا انتہائی تشویشناک حالتے۔ بعض مردم اشیا مذاق سمجھی اور بعض مردم ہمے گوشی کہ واجہ اللہ سرا توکل و اعتماد، یقیناً اشی توکا ہچ شک نہیں کہ اللہ سرا توکل و اعتماد ضروری ایں کہ ما اللہ سرا اعتماد اور توکل بکنیں۔ بلے اللہ رب العالمین ءَ مارا اے دنیاوی زندگی توکا چندے احتیاط ہم گوشتگن گوں، چیزے تدبیر ہم وتی صحت واسطہ مارا اللہ رب العالمین ءَ گوشتگن گوں محمد صلی اللہ علیہ وسلم ذریعہ۔ انچو کہ اللہ نبی ءَ فرمائیں کہ یک علاقہ ءَ اگر یک وبائے کفتہ اور یک مردمے کہ آ علاقہ توکا نہ ایں، بلے آئی ءَ معلوم بوتا کہ فلاں علاقہ توکا یک بلاہیں وبائے ہا کہ آ وبا جان لیوا ثابت بی، آ وبا یکے دومی ءَ منتقل بی، تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ منع فرمائنت کہ مردم گڑا آ علاقہ توکا داخل مہ بی، اور آ مردمے کہ آ علاقہ توکا داخل ایں، آ گڑا چہ وبا ءِ ترسا چہ علاقہ ءَ درمیے، ہما علاقہ ءِ توکا پشت بکفی اور ہما احتیاطی تدابیراں استعمال بکاں کہ آ چہ آئی ءَ وترا چون بہ بچارینی۔ بچارینوک اللہ ایں، بلے چیزے احتیاطی تدابیر کہ ہست انت، آ زورگی انت و آہانی سرا عمل کنگی انت۔ تو تمام ڈاکٹر اور حکومت، علماء اے چیز سرا درو متفق انت کہ موجودہ کرونا ءِ وبا کہ ہست ایں، اشی ءِ بچگ ءِ طریقہ ہمشیں کہ مردم غیر ضروری طور پر تجمعات، جلسہ و جلوس و پروگرامانی توکا محدود بہ بی، اشانا محدود بکاں اور فی الحال چیزے وقتا اشانا ملتوی بکاں۔ اگر انتہائی ضرورت کفی تو فاصلہ سرا بنندی اور ماسک دیما وتیا ببندی، دستانا وتیا بار بار بشودی اور 3-4 فٹ فاصلہ اختیار بکن اور غیر ضروری طور پر بازارانی توکا و تجمعاتانی توکا شامل مبی۔ پرچہ کہ اے ہنچیں بیماری یے کہ یکیا سمجھی منا کلگیں، یکے سمجھی منا تفیں، یکے سمجھی منا دگہ بیماری یے، وقتا آئیا کرونا ایں۔ اور اے کرونا انسان ءَ سک تکلیف کن۔ انچیں مردم ہستاں مئے شمئے لوگانی توکا کہ آ ضعیف آں، کمزور آں، آہانی قوت مدافعت انتہائی کمزور ایں۔ تو ما اے بیماری ءَ پدا وتی مردماں برے منتقل کنیں اور آ پدا انتہائی تکلیفی زندگی توکا مبتلا باں، اسپتالانی توکا یا لوگانی توکا، اور باز جان لیوا ثابت باں۔ تو ہنونی دورا کہ عید ہم پیداگ ایں، رش و کش ہم زیادہ بوگا ایں، بلے جان حفاظت، پبلک حفاظت، وتی ارد و گرد حفاظت، اے مئے شمئے سرا فرض ایں کہ ما شمائی بکنیں۔ اور ہمے ویکسین کہ ہنون در اتکگاں، سوچن کہ جنگ آیاں، مختلف پروپیگنڈا مہلوک کنگا ایں، لہتے دگہ وڑیں عکس پیش داری کہ چو نقصان داں، اے 2 سالہ بعد کشی یا اے وڑ کن، اے آ وڑ کن، اے درو افواہاں، اشان ہچ قسمیں حقیقتے نے۔ پوریں دنیا توکا اے علاج ایک بیماری ایک درکے، آئی علاج ہما ماہر و طبیب تلاش کناں اور پدا ہما علاج گولی و دوائی دنیا توکا نشر کناں کہ انسان ہمائی استعمال بکن تو آ بیماری چہ وتارا بچارنے کوشش بکن۔ تو موجودہ ویکسین کہ انو دنیا توکا جنگا انتش، اشان ہچ قسم چشیں نقصانے نے، یا چیزے کہ اللہ رب العالمین آرگی ایں، موت و زندگی اللہ تعالی دستا ایں، آ گوں ویکسین و گوں چیز دست، گوں سوچنے و دگہ چیز دستا نہ ایں۔ بلے اللہ رب العالمین مارا دوائی استعمال کنگے اور علاج معالجہ اجازت داتگ کہ ما دوائی استعمال بکنیں۔ چیزے مئے تقدیر ہنچیناں کہ آ گوں مئے احتیاط اللہ وابستہ کتگاں۔ اگر ما وتی احتیاط و ہما معالجی طریقہ زوراں تو آ مصیبتاں چہ من بچاں۔ اگر ما آہاں نزوراں تو آ مصیبتانی توکا آماچ باں، ہما تکلیفانی توکا مبتلا باں۔ تو ای ویکسین ءَ ہر مردم کہ آ سمجھین علاقہ توکا رستگ و رسگ جنگ آئیں، بایدیں کہ درست وتارا بجنائیناں، جلدی تر کہ چنچو کہ سمجھین مردم تاخیر کا ہمینچو بیماری دیرا پشت کپی۔ چنچو کہ ما اشیا جلدی وتارا جنین و ہمو احتیاط تدابیر استعمال کنیں تو ای بیماری جلدی تر ختم بی انشاءاللہ۔ اور ما کم کہ اگر وتارا کنٹرول بکنیں، چیزے وقت تک انچو کہ گورنمنٹ مارا گوشگائیں، مئے انتظامیہ تربت مارا گوشگائیں، ڈی سی صاحب ہیں یا کہ اے دگہ ادارہ ہیں کہ لاک ڈاؤن بہ بی یا تجمعاتانا شرکت مہ بی یا اے دگہ سیاسی پروگرام و اجتماعات فی الحال ملتوی بہ، تو یقیناً اے وقت ضرورت ہیں۔ اے ہنونی دورا مئے شمئے ضرورت ہیں کہ ما اشان بکنیں کہ ما ہمے بیماری ءَ چہ وتارا بہ بچارینیں، وتی ملکا، وتی عواما، وتی شعبا، وتی جندا، وتی فیملی ءَ۔ تو اشی واسطہ مارا شمارا ضروری ہیں کہ ما اشانی سرا عمل بکنیں۔ اور خاصتاً عید ءِ موقع پیداگیں، عید مبارکی ءَ سمجھے نا مردم بایدیں بغل گیر مباں۔ دور فاصلہ توکا تو یکیا نندے مبارکبادی دیے، سمجھے نا کہ ترا عید مبارک بات، تقبل اللہ منا ومنکم صالح الاعمال، یا بلوچیا ہما وتی حقانا پہل کن کہ مئے شمئے ہما سمجھے نا عرف عام توکا موجود ہیں، بلے بایدیں فاصلہ سرا بہ بی، ملاقاتی مہ بی موجودہ دور توکا۔ اور نماز بایدیں کہ ہم مردم فاصلہ کمو بکن۔ بیماری ہنچیں بیماری ہے کہ انو اشی لہر سک خطرناک ہیں۔ ایدا خلیجان توکا باز مردم انتہائی تکلیفاں، اسپتال پراں، مئے ملک ہم ہمیں وڑایاں۔ تو مئے ملکان توکا سہولیات ہم کمتریں، آکسیجن وغیرہ ہم کمتریں، اور اے بیمار کہ اسپتالان توکا یا لوگان توکا پدا انتہائی تکلیف باں۔ تو لہذا اے احتیاطی تدابیر مئے شمئے اسلامی فرض ہیں کہ ما اشانی سرا عمل بکنیں، وتارا وتی معاشرہ چہ بیماریا جلدی بچوٹائینیں تاکہ اے وبا زوتا چہ زوتر مئے شمئے علاقہ توکا ختم بہ بی۔ اور انچوک پیسرا ما وتی لہتے واز و ویڈیوان توکا گوشتا کہ اے ویکسین ءِ ساتھ ساتھ اللہ رب العالمین ءِ چیزے داتگیں ویکسین کہ اللہ مارا داتگاں، آئی ہر مسلمان ہر وقت بگوشی، بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم۔ اللہم انی اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق۔ اللہم انی اسألک العفو والعافیۃ والمعافاۃ فی دینی و دنیای و اہلی و مالی۔ مسلمان صحب و بیگاہ اذکاراں وتی ہم بے حال مکن اور ہر وقت ہمے دعایا بلوٹی۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے دعا اکثر ہر وقت لوٹت، اللهم إني أسألك العفو والعافية والمعافاة في ديني ودنياي وأهلي ومالي۔ اے اللہ، من چہ ہر قسم عافیت چہ تو لوٹاں۔ عافیت معنی سلامتی۔ وتی دین توکا، وتی زندگی توکا، وتی مال توکا، وتی اہل و عیال توکا، یعنی چہ بیماریاں، چہ مصیبتاں، چہ نقصاناں من عافیت لوٹاں۔ دین ء ہم سمجھاں شرک و بدعت و خرافات و فحاشی، عریانی، چی چیزاں من چہ عافیت و سلامتی لوٹاں کہ اللہ منا سلامت بکن۔ یک جامع دعائے، اش توکا تمام شامل انگو۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم اے دعا لوٹتا۔ اے ویکسین ء اللہ طرفا رجوع بکنیں، اللہ طرفا دعا و فریاد بکنیں، اللہ بندگی و عبادتا بکنیں، وتی ربا گوں وتا راضی کنگ کوشش بکنیں کہ مئے خالق ہما ہیں اور ما آئی محتاج ہیں، آ مئے محتاج نہ ہیں۔ حرام خوریا، ظلم، ناجائز تشدداں یلہ بدیں، انسانیت خدمتا بکنیں، غریباں گوں تعاون بکنیں، صدقہ و خیرات بکنیں، تکبر و غروراں چہ وتارا ببچارینیں، تو انشاءاللہ اللہ رب العالمین رحمت مئے شمئے سرا نازل باں۔ دعائیں کہ اللہ رب العالمین مارا شمارا قرآن و سنت سرا عمل کنگ ء توفیقا بداں، اور اللہ تعالی اے وبایا، اے مصیبتا، اے بیماریا، پریشانیا چہ پوریں عالم اسلام ء چہ پوریں انسانیت ء اللہ تعالی چست بکاں۔ و ہر کجا مسلمان مئے مات و گہار کا اسپتالانی توکایاں، لوگانی توکایاں، بیماراں، پریشاناں، اللہ تعالی آہانی بیماریاں شفاء کاملہ نصیبا بکاں۔ أقول قولي هذا، أستغفر الله لي ولكم ولسائر المسلمين.